Audio Jungle. بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، تساں پئے ݙیہدو نوائے شین نیوز چینل تے میں ہاں سلیم شین۔ دوستو، اڄ اساں جیڑھی عظیم شخصیت the interview گھنسوں، انہاں دا ناں ڈاکٹر اختر علی خان ہے۔ ٻنڈہ اسحاق نال انہاں دا تعلق ہے۔ سیاسی سماجی حوالے نال انہاں دا ہک منفرد مقام ہے۔ انہاں دی مہربانی جو اڄ انہاں نے ساݙے چینل واسطے ٹائم ݙتے انٹرویو ݙیوݨ واسطے۔ اساں انہاں کول پہلا سوال پچھسوں۔ سر، السلام علیکم۔ وعلیکم السلام جناب عالی، خیریت جناب؟ سب توں پہلے تاں جناب دی مہربانی جو ساݙے چینل واسطے تساں اڄ اپݨا قیمتی ٹائم ݙتے۔ ساݙا پہلا سوال اے ہے جو تساں ساکوں اپݨے خاندانی پس منظر دے حوالے نال ݙسیسو، تہاݙی جائے پیدائش کیڑھی ہے، ایں بارے ݙسیسو، تہاݙے والد صاحب دا کیا اسم گرامی ہے اور او کیا کم کریندے ہن، اے سارا کجھ ساݙے سݨݨ والے کوں تساں ݙسیسو۔ مہربانی جناب، میرا ناں ڈاکٹر اختر علی خان ہے۔ ساݙا ٻنڈے اسحاق دی ہک پسماندہ موضع شکر بیلے نال تعلق ہے۔ میرے والد صاحب پارٹیشن توں پہلے ملتان سروس دے حوالے نال شفٹ ہوئے ہن اور او ریلوے میل سروس وچ انسپکٹر ریٹائرڈ ہن۔ میری جائے پیدائش ملتان دی ہے۔ اساں تعلیم ملتان حاصل کیتی ہے۔ پائلٹ سیکنڈری سکول توں میں میٹرک کیتے۔ اوندے بعد ایف اے میں سول لائن کالج، کچہری روڈ توں کیتے۔ ایف اے کرݨ دے بعد میں 4 سالہ ہومیو ڈپلومہ کیتے، 4 سالہ فاضل طب و زراعت کیتی ہے، 2 سالہ DMPS، Diploma in Medical Practice and Surgery، او کیتے۔ اوندے بعد والد صاحب دے ریٹائرمنٹ دے بعد ساݙا اے پروگرام بݨیا کہ اساں آبائی علاقے ونڄ کے راہوݨے اور اتھاں لوگیں دی خدمت کرنی ہے۔ لہذا اساں 90 اچ میں ٻنڈہ اسحاق آ کے ہسپتال بݨایا اور ہݨ اتھاؤں دا ہی تھی کے رہ ڳیاں۔ ساکوں اے ݙسیسو جیڑھا ٻنڈہ اسحاق ہے، کیڑھی تحصیل اچ ہے؟ ٻنڈہ اسحاق تحصیل جتوئی دا مطلب ہک مشہور یونین کونسل ہے، سیاسی حوالے نال، سماجی حوالے نال اور ضلع مظفر گڑھ ہے۔ اچھا، اے ݙسیسو جو تہاݙا تعلق پی ٹی I دے جیڑھے بانی کارکنان ہن، انہاں نال ہے۔ اڄ کل تساں اپݨے جماعتی حوالے نال ٻہوں دور دور ہوے، اوندی کیا وجہ ہے؟ میں جناب پی ٹی I کوں جوائن کیتا ہا 1998 وچ، 96 وچ پارٹی بݨی، 1998 وچ میں جوائن کیتا اور اوندے بعد میں D G Khan division the general secretary رہ چکا تقریباً 2 سال۔ اوندے بعد ول میں روزگار دے سلسلے اچ ٻاہر چلا ڳیا چائنا۔ تھوڑا عرصہ میرا اتھاں رہ ڳیا چائنا۔ اوندے بعد پارٹی دے حوالے نال ناتا ذرا منقطع ہو ڳیا۔ واپس آیا میں، کیونکہ ضلع مظفر گڑھ دا سب توں پہلا ممبر ہاں پی ٹی I دا۔ اتھاں میں عمران خان دا جلسہ وی کروایا ہئی تے او تشریف گھن آئے ہن۔ لیکن روزگار دے حوالے نال میں صرف ورکر ہاں، کوئی سیاسی کارکن نہیں کہ سیاست وچ حصہ گھناں یا الیکشن لڑاں، او میرے کوں بالکل ایسا خواہش ہی کوئی نہیں۔ میں ہک او ورکر دی حیثیت نال پارٹی وچ کم کرینا، نہ کہ سیاسی لیڈر دے طور تے۔ اچھا، اے ݙسیسو جو تساں شعبہ ڈاکٹری دے نال دکھی انسانیت دی خدمت وی کریندے وے، سیاست وچ وی تہاݙا بھرپور کردار ہے تے نال صحافی وی ہیوے، اے سارا کجھ تساں کیویں مینجمنٹ کر گھندے وے؟ ݙیکھو، ڈاکٹری میرا پیشہ وی ہے، خدمت خلق دا جذبہ وی ہے۔ ایں توں تاں میں چھوڑ نہیں سکدا، نکل نہیں سکدا۔ سیاست اڄ دے دور اچ ہک ایسی چیز ہے کہ اوندے نال انسان کوں نالج آندے، سوجھ بوجھ آندی ہے، پارٹیاں دا پتہ لڳدے۔ او ہک میرا شوق ہے، میرا مطلب ہے جنون ہے۔ او اساں جیڑھے ویلے فارغ ہونے ہیں، اوں ویلے اوندے چ حصہ ہی گھننے ہیں۔ سیاسی طور تے کتھائیں کہیں دا کٹھ ہووے، اوندے چ وی شامل ہونے ہیں، لیکن اپݨے پیشے کول ہٹ کے اوندے کول ٹائم کڈھ کے جیڑھے ویلے میرے پیشے the time ہے، اوندے چ میں بالکل سیاسی جیڑھا عمل دخل برداشت نہیں کریندا۔ تساں صحافی وی ہیوے، ایں بارے ساکوں کیا ݙسیسو؟ جی، میکوں اے وی شوق ہے، صحافت نال ہی میرا تعلق۔ میں چند اخباریں دا رپورٹر وی ریہاں۔ کیونکہ میکوں تحریر اور ابلاغ عامہ نال میکوں بہت زیادہ لگاؤ ہے، شوق ہے لکھݨ دا، مسائل لکھݨ دا، علاقائی مسائل، کیونکہ میں صحافی ایں صورت وچ بݨیا ہم کہ میکوں علاقائی مسائل، او انہیں نال بڑی دلچسپی ہوندی ہے کہ مسائل کوں کیویں حل کیتا ونڄے، کیونکہ کوئی ایسا ٻیا ذریعہ کوئی نہیں۔ اوندے اندر ہے جیڑھا میں تحریری طور تے لکھ کے مختلف افسران کوں انتے اوندے بھیجیندا ہم، جیندی وجہ توں میکوں اے شوق تھیا، میں مختلف اخباریں وچ کم کیتا اور اڄ وی میرا شوق ہے کہ میں ایں سلسلے کوں جاری رکھاں۔ تساں صحافت دی ابتدا کیڑھے اخبار کول کیتی؟ میں مظفر ڳڑھ دا ہک ہفت روزہ اخبار ہے بیان حق، اوندے اچ جیڑھا میں کافی عرصہ مطلب ایز اے رپورٹر کم کیتے۔ ول ہک نیا دور اچ اوندے اچ میں کم کیتے۔ ول دن اخبار آئی لاہور دا، اوندے اچ میں کم کیتے۔ ہک علی پور دا اخبار آئی، او اپݨا اوندے اچ جیڑھا کم کیتے کجھ عرصہ۔ تے ایویں ہی چلدا رہ ڳئے سلسلہ۔ اور اڄ وی میکوں شوق ہے کہ مطلب ہے کہ میں تحریر اخبار دے حوالے نال لکھدا رہواں۔ ڈاکٹر صاحب، تساں ہک ڳالھ ساکوں ݙساوݨ بھل ڳئے وے۔ تہاݙا تعلق ہفت روزہ نجات نال وی ہے۔ اے ڳالھ میکوں ایں واسطے یاد ہے جو اساں ایں اخبار اچ کٹھے ہی کم کیتا ہے۔ ڈاکٹر صاحب، سیاسی طور تے تہاݙا کیڑھے گروپ نال تعلق ہے؟ ݙیکھو، مقامی طور تے تے ساݙا میاں اعجاز صاحب چھجڑا مرحوم، انہیں نال ساݙا ذاتی تعلق، سیاسی طور تے ساݙا انہیں نال تعلق، بیرونی طور تے تے ساݙا تعلق ہک پی ٹی I نال ہے۔ باقی مقامی طور تے میاں اعجاز ایں ویلے انہیں دے فرزند ہن، میاں زاہد رضا چھجڑا، اساں انہیں دے نال کھڑے ہیں۔ تے ساݙا مشورہ جیویں ہوندے اوندے اتے او عمل کریندن، جیویں انہاں دا مشورہ ہوندے انہاں اتے اساں عمل کریندے ہیں۔ فی الحال اساں انہاں نال کھڑے ہیں، کیونکہ حالی کوئی سیاسی جیڑھا اتھاں ہلچل کوئی نہیں۔ جیڑھے ویلے ہلچل ہوسی ول ݙیکھسوں مقامی طور تے سیاست کتھاں کھڑا تھیوݨے، کیندا ساتھ ݙیوݨے، کیا کرݨے، حالی فی الحال خاموشی ہے علاقائی طور تے۔ ڈاکٹر صاحب، مہنگائی دے حوالے نال ڳالھ کریسوں۔ مہنگائی دی وجہ نال تقریباً اڄ کل ہر مڈل مین پریشان ہے۔ اشیاء دیاں قیمتاں جیڑھیاں ہن، او تقریباً اسمان تے پہنچ چکے ہن۔ تساں ایں مہنگائی دے بارے کیا ݙسیسو؟ جی بالکل، اے بہت زیادہ تساں اے مسئلہ اہم اٹھائے۔ مہنگائی ساݙے ملک اچ، کیونکہ ساݙا ہک ترقی پذیر ملک ہے، ایندے اچ غریب طبقے دی مقدار، تعداد جیڑھا بہت زیادہ ہے، او پس چکے۔ لیکن ایندے اچ جتنا حکومت دا قصور ہے، اتنا اے حالات دے اتے ہی منحصر ہے۔ کیونکہ پہلے کرونا ہے جیڑھا، کرونا نے پوری دنیا کوں اپݨی لپیٹ اچ گھدا، جیندی وجہ توں پوری دنیا ہی مہنگائی دا شکار ہے۔ لیکن او لوگ ترقی یافتہ ہن، اساں ترقی یافتہ کوئی نہیں، اساں ترقی پذیر ملک ہیں۔ ساݙی غربت ہے جیڑھا اتھاں بہت زیادہ ہے، تے اوندے اچ جیڑھا ہر چیز مہنگی ہے۔ اور اے اساں وی آہدے ہیں، پی ٹی I دی حکومت دے اساں ہک ورکر ہووݨ دے ناطے اساں وی محسوس کریندے ہیں کہ اے بہت وݙی زیادتی ہے۔ حکومت کوں ایندے پاسے توجہ ݙیوݨی چاہیدی ہے۔ کوئی جیڑھی انتظامی لوگ ہن، جیڑھے ذخیرہ اندوز ہن، انہاں اتے سختی کرݨی چاہیدی ہے، تاکہ غریب ہے جیڑھا ایں چنگل اچوں جیڑھا آزاد تھیوے اور بہت زیادہ پریشان حال لوگ ہن، انہاں دی پریشانی کوں دور کیتا ونڄے۔ اچھا ڈاکٹر، بنڈہ اسحاق جیڑھا جو تحصیل جتوئی دا ہک پسماندہ علاقہ ہے، اتھاں بہت سارے بنیادی مسائل ہن۔ ایں مسائل دے حوالے نال تساں کیا ݙسیسو؟ جناب والا، اتھاں مسائل ہی مسائل ہن۔ اتھاں جیڑھے سیاسی لوگ ہن، انہاں نے انہاں لوگاں کوں استعمال کیتے۔ ووٹ گھنݨ دے بعد کوئی اتھوں دا وارث نہیں بݨیا۔ اتھاں سکول ہن، پسماندہ حالت اچ ہن، بوسیدہ حالت اچ ہن۔ بنڈہ اسحاق گرلز سکول، او اوندی عمارت ایں ویلے ڈھاہݨ دے او قریب ہے۔ کہیں ویلے کوئی بہت وݙا حادثہ پیش آ سڳدے، لیکن انتظامیہ کوئی سیاسی طور تے کوئی اوندے اتے عمل درآمد کوئی نہیں۔ ہائی سکول، او نال گندے پاݨی دے جوڑ بݨ ڳئن، سڑکاں ٹوٹیاں پھوٹیاں ہوئن، کوئی ہسپتال کوئی نہیں۔ سیاسی لوگاں دی ایں پاسے توجہ قطعاً کوئی نہیں، صرف انہاں دی توجہ اوں ویلے ہوندی ہے جیڑھے ویلے الیکشن ہوندے۔ باقی اے کہ تنظیماں ہن بنڈے دیاں، رفاہی تنظیماں، او اپݨی مدد آپ دے تحت کم کریندا پئن۔ اتھاں پاݨی دا نکاس، سیوریج دا کوئی سسٹم ہی کوئی نہیں۔ ایں حوالے نال ساݙا علاقہ بنڈہ اسحاق بالکل متاثرہ علاقیں چوں ہک خاص متاثر علاقہ ہے۔ اے ݙسو، بلدیاتی الیکشن آندا پئے، اگر تہاݙے دوستیں تہاکوں مجبور کیتا بطور کونسلر، کیا تساں الیکشن لڑسو؟ ݙیکھو، ایسا نہیں، میکوں ایسا شوق کوئی نہیں۔ اے ہے کہ اساں بندہ او گھن کے آسوں جیڑھا علاقائی ترقی واسطے پیش پیش ہووے۔ اگر کوئی ایسا گروپ لیول دے بندہ آندے تاں اساں اوکوں بالکل ریجیکٹ کریسوں۔ جیڑھا علاقائی ترقی اچ ساݙا ساتھ نہیں ݙیندا تے اوں توں بہتر ہے کہ اساں ووٹ ہی نہ ݙیوں۔ ول ساݙا اگر دل کریسی یا اگر اساں ݙیکھسوں حالات دے مطابق، اگر ساکوں کوئی وی بندہ کھڑا کرݨا پیا تے علاقائی مشورے نال اساں اوکوں سٹینڈ کریسوں اور اوندا ساتھ ݙیسوں۔ عمران خان دیاں پالیسیاں، ایں بارے تساں کیا آکھسو؟ ݙیکھو، عمران خان دنیا دا او لیڈریں چوں واحد لیڈر ہے جیڑھا ایماندار اور محب وطن، مخلص وطن، ایندے تے کوئی دو رائے کوئی نہیں، کوئی شک کوئی نہیں۔ اوندیاں پالیسیاں جیڑھے ویلے او حکومت تے آئے، 3 سال ہو ڳئن، اوں ویلے ملک حالت زار اچ آئی، بری حالت اچ آئی، مقروض آئی۔ اور جیڑھے ویلے دا اوں حکومت انہیں سنبھالی ہے، او قرضیاں دی قسطاں لہا لہا کے تھک چکے۔ باقی اے کہ وقت دور نہیں کہ اوندی خواہش ہے، اوندی کوشش ہے کہ ملک کوں ایں دلدل اچوں کڈھیا ونڄے، اوندے قرضے لاہے ونڄن، کہیں دا مقروض نہ ہو، اور ملک کوں اچھی سمت تے چلاوݨ دے او کوشاں ہے، اور انشاءاللہ اوندے پالیسیاں اچھے ہن۔ ݙیکھو، ہر حکومت اچ جیڑھا اچھے لوگ ہی ہوندن، برے ہی ہوندن، لیکن اے کہ لیڈر اگر اچھا ہووے تے سب اچھا ہوندے، اور انشاءاللہ ساکوں توقع ہے کہ او اچھا ہی کریسی اور ملک واسطے اچھا ہی ہوسی۔ آوݨ والے الیکشن اچ عوام ووٹ ݙیسی عمران خان کوں؟ ݙیکھو، پڑھی لکھی عوام، جیڑھا ان پڑھ طبقہ ہے، جیکوں نہیں پتہ کہ مہنگائی کیوں ہے، حالات کیوں ہے، جیڑھا اے کنٹرول نہیں کر سڳدا پیا، انہاں کوں تاں بندہ سمجھا نہیں سڳدا، او بھولے لوگ ہن۔ لیکن پڑھیا لکھیا طبقہ سمجھدے کہ اے مہنگائی دی وجہ کیا ہے۔ اے صرف پاکستان دا مسئلہ نہیں، اے پوری دنیا دا مسئلہ ہے۔ پوری دنیا اچ مہنگائی، تیل مہنگا ہے، پٹرول مہنگا ہے، ڈیزل مہنگا ہے، ہر چیز کھاوݨ پیوݨ دی مہنگی ہے۔ لیکن اے کہ حکومت کوں تھوڑا ریلیف ݙے کے اتھاں غریب لوگیں کوں فائدہ ݙیوݨا چاہیدے، اے ضروری ہے۔ لیکن اے ہے کہ ووٹ وی ݙیسن، 2 سال حالی باقی ہن، 2 سال اچ اچھے کم کریسن، اے خود ہی لوگ اوکوں پسند کریسن اور ووٹ ݙیسن۔ باقی لوگیں کوں او سمجھ چکن کہ جیڑھے 30، 30 سال حکومت کر چکن، انہاں نے ساݙے واسطے کیڑھے جیڑھا دودھ دے نہریں وہائن۔ اپݨے چند دوستیں دا ناں ݙسیسو، جیڑھے تہاݙے نال، جیکوں سرائیکی اچ آکھیے نا، تہاݙے لنگوٹیے یار جیڑھے ہوون، انہیں چند دوستیں دا ناں ݙسیسو۔ ݙیکھو، دوست میݙے زیادہ کوئی نہیں، جیڑھے میݙے مخلص اور میݙے جانی دوست ہن، اوندے اچ استاد عبدالمالک صاحب بنڈہ اسحاق دے ریٹائرڈ ٹیچر ہن، او بہترین دوست۔ میاں زاہد رضا چھجڑا، بہترین دوست، ساݙے چیئرمین وی ہن اتھوں دے، اور میاں اعجاز صاحب دے او فرزند ہن، انہیں نال خاندانی تعلق اور بہترین شخص، بہترین دوست۔ اوندے علاوہ مختیار حسین، اپݨا حاجی مختیار حسین، اوندے بعد مجاہد حسین، ایسے دوست ہن جیڑھے ہݨ میں او اگر سب دوستیں دے ناں ݙساں، کجھ ایسے دوست ہی ہوسن جیڑھے رہ ویسن اور او میݙے اتے ناراض ہوسن۔ لہذا میکوں اے جیڑھا میݙے اتے ناراضگی ہے جیڑھا تساں نہ پاؤ، اتنا ہی کافی ہے۔ ادب نال وی تہاکوں شوق ہے، موسیقی نال، ادب نال، شعر و شاعری نال، انہاں وچوں کیندے نال تہاکوں زیادہ شوق ہے؟ عرض ہے کہ بچپن اچ میں ریڈیو دے پروگرام کافی بھگتا ہن، بچوں کی محفل، اوندے اچ میکوں گانے دا بہت شوق ہئی۔ بچپن اچ بہت گانے گائن تے عطاء اللہ، سرائیکی، پنجابی، اردو شوق ہوندا ہئی۔ اوندے بعد بچوں کی محفل ہک پروگرام ہوندا ہئی ٹی وی، ریڈیو تے، او میں اٹینڈ کریندا ہم، تے قیصر نقوی دا۔ تے بہرحال او بچپن ہئی، شوق ہئی، ہݨ تاں او عمر ݙوجھی سائیڈ تے چلی ڳئی ہے۔ بس ہݨ تاں شوق ایہو ہے کہ بچیں کوں کیویں پالݨے اور وقت کیویں گزارݨے۔ ڈاکٹر، اپݨی پسند دا کوئی ہک شعر سݨویسو۔ او شاکر شجاع آبادی سرائیکی اچ میکوں بہت پسند ہے۔ او آہدے، ربا ترک ترک کے پیا ݙیہدا ہاں تیݙی دنیا تے جو تھیندا پئے۔ ربا ترک ترک کے پیا ݙیہدا ہاں تیݙی دنیا تے جو تھیندا پئے۔ کوئی مہر علی، کوئی بلھے شاہ، سلطان باہو سݙویندا پئے۔ کوئی کوٹ مٹھݨ دا شہزادہ، جیڑھا جڳ تے ݙیکھ چمیندا پئے۔ ہک شاکر ہے تیݙی دنیا تے، جیڑھا مویاں لیکھے جیندا پئے۔ واہ واہ، واہ واہ۔ اے جناب شاکر شجاع آبادی میکوں بہت پسند ہے اور میں وقتاً فوقتاً انہاں دے شعر سݨدا ہی وی رہنداں، پڑھدا وی رہنداں، بہت مزہ آندے، کیونکہ او ایسا شاعر ہے، اوکوں سرائیکی دا اگر علامہ اقبال آکھیا ونڄے تاں میرے خیال اے غلط نہ ہوسی۔ ڈاکٹر صاحب، ساݙے سݨݨ والیں کوں تساں کوئی آخری پیغام ݙیوݨا چاہندے ہو؟ میرا پیغام ایہو ہے بھائی چارے دا کہ جیڑھا ساݙا مذہب، ساݙا دین، ساݙا اسلام آہدے کہ مسلمان بھائی بھائی ہے۔ جݙݨ دے موبائل ہن، ساݙیاں دوریاں زیادہ تھی ڳئن۔ بھائی بھائی توں دور ہے، بھیݨ بھیݨ توں دور ہے۔ میں ایہو آکھساں کہ ساݙی اے دوریاں جیڑھیاں، اے ختم کرݨا۔